دوستو، اڄ اساں ویندے پئے ہیں کوٹ ادو، ویندے پئے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ کماند اے، ہر شے، ٻال شال ودن تھئے، سکولوں پڑھدے ودن، ماشاءاللہ۔ سبز سبز گندم تھیندے پئن، دھپ نکتھا پئے ساݙو۔ پر دعا کیتا کرو ہر روز ایویں موسم صاف ستھرا تھی کے رہوے۔ اور ساݙے واسطے دعا ہی کیتا کرو یار، ساݙے نال کوئی سپورٹ ایہو جیہا کم ہی کیتا کرو۔ صرف ویوز آندے نہیں، ویوز ڈاؤن تھیندے ویندن۔ میݙے تے اتنا ٹریکٹر گݙیاں کائنی، تہاکوں روز ݙکھاواں کھڑا۔ ماشاءاللہ، وستی دے چھوہر ویندے پئے ہن، سلام کیتے سے انہاں کوں، دعا کیتے سے۔ او وی ویندے پئے ہن، اساں وی ویندے پئے ہیں سفر دو۔ میݙا ڈرائیور ٻہوں خطرناک، سائیکل موٹر صرف تیز چلیندا پئے، میں تہاکوں آہدا پیاں بس ایویں گزارا تھیندا پئے بس سفر دا۔ ماشاءاللہ ہر جاہ تے گندم تھیندے پئن وستی اچ ساݙے اچ۔ اے ہک وستی اے، اتھائیں ٹپدے پئے ہاسے۔ ماشاءاللہ ساوا ساوا ماحول اے، مسجد ہن، ہر شے اوکے۔ اڳتے ٹریکٹر آندا پئے، سرو ایویں ہڑ، ایویں سپیڈوں نال آندا پیا ہئی۔ میں آکھیا بس اینکوں اڄ لڳ نہ ونڄوں۔ اللہ پاک خیر کیتے، بس ٹپ ہے۔ ساوا ساوا ماحول اے، جمپن، گݙاں رڑی کھڑن تھئے۔ ماشاءاللہ دوستو، ٻہوں صاف ستھرا موسم ہے۔ میں تاں آہداں تساں دیہات اچ انویسٹ تھی ونڄو، ٻہوں خوبصورت ہوندے جاہ۔ ساݙے دیواراں ہی اڄ کل بھریے کھڑن پوسٹریں کنوں، ݙیکھ گھنو۔ ہر جاہ تے ممبر ایلے لڳے کھڑن۔ میں تاں کہیں کوں سپورٹ کریندا ہی نہیں، کیونکہ میݙا I D card ہی کائنی۔ ماشاءاللہ خوبصورت ݙیکھ گھنو، اے ݙیکھو پتری لاتھی تھیا، کھجیاں تھیندے پئن، ماشاءاللہ وستی چیک کر گھنو۔ پر تساں لائک فالو دٻیندے آؤ، دٻیندے آؤ، بس جیڑھے تھک ونڄاہے، اوں ویلے رہݨ ݙیواہے۔ ماشاءاللہ ککر ہر شے اوکے تھیندا پئے۔ اساں تہاکوں ماحول ݙکھیندے ہاسے، تساں ساکوں سبسکرائب کریندے آواہے۔ ماشاءاللہ، اے رڑھ ݙیکھ گھنو۔ سامݨے ہک سائیکل ہی کھڑے تھیا، بندے ہی 24 ماڈل 125 اے۔ جیڑھا ہی ہوسی اللہ پاک اوندے نصیب اچ کرے۔ ماشاءاللہ۔ اتھوں بجلی دا نظام ہی کائنی ساݙی وستی اچ۔ اے بس، ایندے پئے وی سولر لاتھن تے، اللہ دے حکم نال ݙو سولر لاتھن تے بس۔ ماشاءاللہ خوبصورت سا ایریا ہے۔ لائک سبسکرائب ضرور کریسو۔ لک چیک کرو یار، لک چیک کر گھنو۔ ماشاءاللہ کیہو جیہاں خوبصورت پھل تھیندے پئن۔ ماشاءاللہ اللہ پاک نے قدرت ݙیکھ گھنو۔ ویو ݙیکھو با، ویو ݙیکھی آؤ۔ نویں روڈ تے چڑھدے پئے ہیں دوستو، دعا کریسو، مین روڈ ہے ساݙے وستی دا۔ ماشاءاللہ پوسٹریں کنوں تے کھجیاں ہی بھرے کھڑن۔ توبہ۔ اللہ پاک جیڑھے سیاستدان اٹھی کھڑن، انہیں کوں کامیاب کرے سیاست اچ۔ ماشاءاللہ ہر کہیں کوں کامیاب کرے۔ ماشاءاللہ ایریا تساں چیک کیتی آؤ۔ تساں لائک، فالو ضرور، ہر شے ضرور مار ݙیوݨے۔ جوان اڳتے ڳنے چائی ویندے، ساکوں ہی صلاح نہیں کیتا۔ اساں تاں ویندے پئے ہݨ۔ ماشاءاللہ خوبصورت مسجد۔ لوگ نماز پڑھدن، آباد کیتی پئن مسجدیں کوں، اللہ پاک انہیں کوں۔ تاراں یار، اڄ کل ٻہوں جھکے تھئے کھڑن، پتہ نہیں۔ میکوں لڳدے کوئی شاید رولا ہوسی سہی۔ ڳنے دے ٹرالی شرالیاں، ماشاءاللہ، رڑھ دا ہر شے ریپوٹیشن اعلیٰ ہے۔ سامݨے گݙیاں ایویں، ایویں، ایویں آندے پئن۔ پر تہاکوں ہݨ کیا ݙیواں یار، دیہات اچ اپݨے چ اساں ہن، تساں تاں آندے نہیں وے دیہات اچ۔ تہاݙی خدمت کروں، روٹی پاݨی پچھوں۔ ماشاءاللہ۔ مکھݨ، روٹی، ساڳ، ہر شے اعلیٰ، بالکل ایویں خالص۔ دیہات اچ تہاکوں کشے نہ کشے اونویں ملدے۔ ماشاءاللہ۔ بزرگ صاحب ڳلیندے ودن، مزدوری کریندے ودن۔ اے ماشاءاللہ، اے روڈ چیک کر کے کیویں خوبصورت لک ہے دیہات دا۔ با تساں لائک، فالو ضرور کریسو باش بارکا۔ ویو چیک کرو، ویو۔ ویو چیک کیتی آؤ، ماشاءاللہ۔ سارے سیاستدان لڑکدے اے سارے سیاستدان لڑکدے کھڑن۔ اللہ پاک کامیاب کرے ہر کہیں کوں۔ کماند، شوگر، ڳنا شنا، مسیت، ہر شے اوکے۔ ساݙا طارق چوک نزدیک آ چکے ہن۔ طارق چوک تے اے نویں مسجد بݨدا پئے، اللہ پاک اے جلدی اینکوں مکمل کرے اور اتھوں طالب علم پڑھن، اوندے تعلیم وچ انہاں دے اضافہ ہووے۔ ماشاءاللہ، خوبصورت چیک کے۔ اے تاراں سروں زیادہ جھکے تھئے کھڑن اڄ کل تاں۔ ہاں، بس او خراب کریندن ولا۔ بس ایویں حال ہے، تہاکوں ریپوٹیشن ݙکھائی آندے ہیں۔ ماشاءاللہ طارق چوک تے آئے ودے ہیں، طارق چوک گزردا پئے۔ ماشاءاللہ خوبصورتی لک اے، دکاناں ہن، ہر شے، تریشلاں ہن، ٹریکٹراں ہن، ہر شے بݨدا پئے، اتھوں اوکے تھی ویسی۔ تساں اتھائیں چکر لایا کرو۔ اوہو بیچارہ بیبی۔ ماشاءاللہ سبزی آلی دکان، ہر شے اوکے، ریپوٹیشن اعلیٰ، ہر شے اوکے۔ یار امداد اللہ صاحب، میں اتھائیں بمپر بݨویندا پیاں ٹریکٹر واسطے۔ او ہک ݙینہہ ݙکھاوݨا پوسی دوستیں کوں۔ ہاں، اے حال ہے۔ ماشاءاللہ دوستو، بھٹھا پاݨی پئے، بھٹھا چھی ہے، دھواں ݙے ڳئے۔ بھٹھا دھواں ݙیندا پئے، میݙے منہ وچوں نکلدا پئے، پاݨی ݙیندا پئے۔ اے لائک the ڳالھ بݨدے ہے کہ تو لائک ݙے ݙیوا ہے۔ ایویں تاں۔ ݙیکھو ماشاءاللہ کیہو جیہاں صاف ستھرا ریپوٹیشن ہے اتھوں۔ ویو ہے، مطلب ہر چنڈ تے بھٹھے شٹھے، پوسٹر، بینر، طالب شاہ روڈ، ہر شے اوکے اوکے ہے اتھوں۔ لوہار، تہاکوں ہر شے مل ویسی کوٹ ادو وچ، جیڑھا توں ڳولݨے، پٹرول پمپ، ہر شے، بزرگ بندے، ماشاءاللہ مزدور ٻیٹھن تے۔ اے سلھی لاتھن، سامݨے رکشہ آندا پئے، سامݨے کسی ہے، ہر شے پکی ہے۔ ماشاءاللہ، ریویو چیک کیتی آؤ، لائک سبسکرائب کیتی آؤ بس۔ اڄ ویندے پئے ہیں کوٹ ادو والوں، فیوراں کوں سلام تھی ڳیا۔ جتھوں ہی فیور میݙے ݙیہدے پئن ویڈیو، 22، 23 ویوز والے، سلام تھی ڳیا تہاکوں۔ ویڈیو ݙٹھا کرو۔ دوستو، اے منڈی ہے، پھر ریڑھی والے ہن، مطلب، اے شودے پہلے روڈ تے ٻہندے ہن، انہیں ہٹا چھوڑیے ڈی ایس پی، پتہ نہیں کیڑھے عہدیدار ہن۔ کوٹ ادو وچ تے داخل تھئے ودے ہیں، لیکن دھوڑ زیادہ ٹرک مچیندا پئے۔ میݙا صرف منہ پہلے دا خراب ہے، او وت خراب تھی ویسی۔ اے کوٹ ادو سائیں داخل تھی چکے ہیں۔ کجھ یار کوٹ ادو والے او، کوٹ ادو کوں صاف ستھرا رکھیا کرو، مہربانی کیتا کرو۔ ساݙا شہر ہے، تساں ایندا خیال کیتا کرو، ساݙا ماݨ ہے۔ ایویں تاں ݙیکھو گند کجھ ایویں مچیا کھڑے، تاں میں تہاکوں آہدا پیاں بس نہ پچھو۔ دوستو، اے ݙینہہ دا کم ہے، اتھائیں اوہا کم کریندے ہیں۔ اے ریلوے اسٹیشن ہے ساݙا کوٹ ادو دا، کوٹ ادو دا شان، خوبصورت ویلی، ماشاءاللہ۔ روڈ تے ٻہوں رش ہے۔ اساں اے کیڑھا روڈ ہے بھائی؟ ریلوے روڈ ہے، ریلوے روڈ ہے، سامݨے بتیاں لڳے کھڑے نے۔ شہری لوگ ٹپدے پئن، خیال کرائے کیمرہ نہ کھسی ونڄن۔ ڈاکو ودے راہندے نہیں میں۔ ماشاءاللہ، خوبصورت کوٹ ادو ہے۔ میݙا دل تاں آہدے بھئی اتھائیں ݙو ترے پلاٹ گھن گھناں، لیکن پیسہ لڳدے، کم تھیندن ولا۔ ماشاءاللہ۔ اے پوسٹریں کنوں ہر شے بھریا کھڑے۔ اے ݙیکھو ہر چنڈ تے بس شبیر علی، فلانو، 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 ہر شے اوکے تھیندا کھڑے۔ ماشاءاللہ، کلمے چوک تے پہنچ چکے ہیں۔ کلمہ چوک ہے؟ گھوڑا چوک ہے۔ ٹریفک رواں دواں، ہم دواں دواں۔ پھاٹک۔ ماشاءاللہ دوستو، اتھے ویندے پئے ہیں، ہک کم ہے، او کریندے ہیں۔ تریشلاں، زرعی آلات، ہر شے اوکے، فلان ڈھینگڑ، ہر شے ٹھیک ہے۔ دوستو، اساں فون گھنݨا ہے نواں نکور۔ اے سئیں جی ٹی روڈ ہے کوٹ ادو دا۔ ویندے ہیں، فون گھندے ہیں، تساں ہی ݙیکھے، تہاکوں ہی ݙکھیسوں، ویڈیو دے نال رہسو۔ اے ہیوے سئیں دکان، داخل تھیندے ہیں، 313 موبائل شاپ، پٹرول پمپ دے نال اے، وݙا پٹرول پمپ کوٹ ادو دا۔ اتھوں سئیں تہاکوں ہر قسمی موبائل مل ویسن، چلیے ہوئے، نویں، پراݨے، ہر شے، موبائلز۔ ماشاءاللہ، ساݙا موبائل دا چیک تھیندا پئے۔ اے ہیوے سئیں ساݙا موبائل، ترے کیمرے آلا۔ ویلا منڈا، اساں ہی گھن گھدے، کوئی ڳالھ نئیں۔ ایندا بل بݨویندے ہیں سئیں، ایندا اے بل ہیوے 36,000 روپیہ۔ ویلھا منڈا تیݙا مقابلہ نسے کر سڳدے، تیݙا 3 لکھ آلا ہوسی، 4 لکھ آلا ہوسی۔ اتھائیں کریندے ہیں دوستو اینڈ۔